پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کنٹرول لائن دے ݙوہیں پاسے اور دنیا بھر وچ رہݨے آلے کشمیری مقبوضہ جموں کشمیر دے اتے بھارت دے غاصبانہ قبضے دے خلاف اڄ یوم سیاہ منا رہے ہن۔ 27 اکتوبر مقبوضہ جموں کشمیر دی تاریخ دا سیاہ ترین دن ہے۔ کشمیری عوام اس وقت تھیں جدوجہد کر رہے ہن، جد تھیں بھارت سݨ 27 اکتوبر 1947 کوں اپݨی فوجی طاقت دے ذریعے مقبوضہ جموں کشمیر دے اتے غاصبانہ اور ناجائز قبضہ کر گھدا ہسا۔ مقبوضہ جموں کشمیر اور دنیا بھر وچ رہݨے آلے کشمیری 27 اکتوبر کوں یوم سیاہ دے طور دے اتے مناندے ہن، تاکہ بھارت کوں اے پیغام ݙتا ڄلے کہ او مقبوضہ جموں کشمیر دے اتے اس دے غیر قانونی اور غیر اخلاقی اور ناجائز قبضے کوں کسے بھی صورت وچ تسلیم نہیں کردے۔ اہل پاکستان اپݨے کشمیری بھائیاں دے اظہار یکجہتی دے واسطے 27 اکتوبر کوں یوم سیاہ دے طور دے اتے مناندے ہن۔ کشمیری عوام دی جائز اور منصفانہ جدوجہد دے واسطے پاکستان دی غیر متزلزل حمایت کشمیریاں دے حوصلے بڑھاندی ہے۔ پاکستان کشمیری عوام دی اس وقت تک حمایت کرݨے دے واسطے پرعزم ہے، جد تک او بھارتی تسلط تے آزادی حاصل نہیں کر گھندے۔ اقوام متحدہ دی قرارداداں سݨ کشمیری عوام دے استصواب رائے دے ذریعے اپݨے مستقبل دا فیصلہ کرݨے دے حق کوں برقرار رکھیا ہویا ہے۔ اقوام متحدہ اور دوئے عالمی اداراں دا اے فرض بݨدا ہے کہ او کشمیری عوام کوں مودی دی جارحیت تے بچاݨے دے واسطے اپݨا فرض ادا کرن اور کشمیری اس وقت تک آرام دے نال کسے بھی صورت وچ نہ اڄسن، جد تک او بھارتی غلامی تھیں آزادی حاصل نہیں کر گھندے۔